بسم الله الرحمن الرحيم، تحية مجددا إخواني أخواتي. إن شاء الله اليوم غادي نديرو تمرين في الترانسفورماتور تريفازي، وهذا أول تمرين. ديجا درنا التمارين في الترانسفورماتور مونوفازي، هذه المرة التمرين رقم واحد في الترانسفورماتور تريفازي. لينونسي ديال التمرين اش يقول؟ تيقول بأن أن ترانسفورماتور دو بويسونس أبارونت اس نومينال 1000 كافيا et de tension à vide U20 410 volts est couplé comme indiqué ci-dessous. Donc, on a ici le couplage que vous faites tout de même. Donc, voilà le couplage. On a ici, c'est le couplage aliasar, couplage triangle, côté haute tension, et couplage étoile, côté basse tension. Et donc, on a ici, comme nous les énoncés, dans tout ce qui suit, son primaire est alimenté sous une tension de 20 kV avec une fréquence de 50 Hz. Aoul soual li talbi menna ou indéterminé ou h, indéterminé ou son indice horaire. Donc, naya aoul haja gadi indéterminé ou ha, y'a l'indice horaire. Donc, khasar d'oul bel de m'sala. Aoul haja ma talbi nina indice horaire. Ad rapport de transformation M. Ad rapport des spires ou le rapport de transformation qui fait les spires N2 à la N1. Voilà, donc nous avons les trois choses qui nous sortons dans le question numéro 1. Nous avons donc l'indice horaire. Donc nous avons le schéma qui nous sortons. Nous avons côté haute tension, la lettre qui est majuscule. La lettre qui est majuscule, c'est côté haute tension. Et donc nous avons c'est côté haute tension, côté haute tension, on a côté basse tension. Alors, les côté majuscule, tu connais la majuscule ou côté basse tension, c'est minuscule. Donc, on a qui m'a que tu vois, c'est le couplage triangle. Dans le triangle, son déroulé, c'est D majuscule. D majuscule. On a le couplage étoile, c'est Y minuscule. Donc, on a besoin de faire l'indice horaire. Parce que faire l'indice horaire, ou le haja, tu vois les tensions. Là, c'est le point neutre. Le point neutre, c'est le potentiel. On est 0, potentiel nul. Donc, les tensions, on a de la tension VA. On a de la tension C. Faire de la colonne, c'est VB. On a de la tension, c'est VC. VC. Qu'est-ce que nous avons vu? Nous avons vu le primaire. On a de la tension au bord de la bobine. Faire de la colonne linéaire. Donc, on a c'est la tension, la tension U, c'est le potentiel A. Ou fin min jaya, j'ai qui me retrouve, j'ai C. Donc, U à C. On a de la tension qui est au bord de cette bobine. C'est une tension composée, il y a U, B. Donc, on a qui se trouve, on a le potentiel B. C'est le potentiel A, et donc UBA. On a de la tension qui est là. Donc on a c'est UC, mais c'est de la tension B, et donc UCB. Donc on a besoin de tracer un arbre de l'indice horaire. Donc on va dire, Inch'Allah, comme un triangle, cette nocta est la nocta A, cette nocta est A. نقطة B نقطة B هذه النقطة هي النقطة C دونك هنا كاين 4 4 دونك فوالا دونك هذه النقطة هي النقطة C دونك ان شاء الله غادي نتراسيو هاد لي فيكتور ديال هاد لي طونسيون نبداو بلي طونسيون دونك U A C دونك U A C هي هادي potentiel كبير هو هذا دونك هاد لا طونسيون في ار سي والاخرى يو بي ا هنا والطونسيون الاخرى سي يو سي بي هنا يو سي بي دونك قلنا هاد البوتونسييل غنكملها دونك هادي هي U A C وهادي U B A U B A وهادي U C B U C
بي المركز ديالنا هو هذا ان شاء الله. دونك هنا اللي جينا نشوفوا هاد لا طونسيون مع هاد لا طونسيون كما كتشوفوهم، يعني لا طونسيون السهم ديالها خارج لو بوين ا وهنا نفس الشيء خارج لو بوين ا، يعني عندهم نفس الاتجاه. يعني بحالاش غادي نديروا دائما واحد القضيه، شدوا بحال هادي بحال واحد الورقه، الورقه غادي نطويوها من هاد البلاصه ديال النقاطي هاد، يعني هنا غادي هادشي اللي كاين هنا غادي طوى، لا طويناها اش غيطرى؟ هاد لا طونسيون تكون طالعه وهاد لا طونسيون تكون عندنا طالعه بحال شي كتاب، بحال دابا كان عندنا شي كتاب فاش طويناه، دابا هذا هو الكتاب كان مسرح، هنا من الطويه فين طويناها دوك كما كتشوفوا هاد البوتونسييل هذا طالع اللي هي يو اس سي مثلا يو اس سي، والبوتونسييل في ا هو هذا هو طالع دوك هنا في ا، اذا عندهم نفس الاتجاه. دوك فاش كانت الطويه هنا يعني لو بوين كما كنقول بحال طوينا على هاد البوين، اش فاش طوينا دوك انا كتلقى هاد الفي ا طالعه وكذلك هادي راها طالعه. اذا هنايا الفي ا مع يو ا سي عندهم نفس الاتجاه، اذا لو بغيت نتراسي البوتونسيال في ا اش غندير لي؟ غيكون عنده نفس الاتجاه مع يو ا سي، لهذا اش غادي فاش غنتراسي غيكون باراليل. دوك هو غنتراسي فوالا دوك سي لا باراليل ديال ونفس الشيء بالنسبه ل في بي مع يو بي ا، دونك في بي مع يو بي ا يكون عندنا سي باراليل. ها هي تاهي نديرها باراليل هنا. ونفس الشيء بالنسبه يو سي بي مع في سي، دونك في سي مع يو بي سي يكونوا سون بار عندهم ميم سونس. فوالا دونك هنايا غادي هذا سي لو بوتونسييل، هذا سي لو بوتونسييل في ا، وهذا البوتونسييل سي في بي، وهذا البوتونسييل سي لو بوتونسييل في سي. اللي بغى يعرف كيفاش تيدير هذا الانديس اورير تراساج ديالو ولا شي يرجع الكور ديالي، انا فصلته ودرت مجموعه ديال لي زيكزامبل ديال لي زانديس اورير. اذا هنايا الا جينا نشوفوا بحال المكانه ديالتنا لنفرض بحال ما قالنا دوك هادي هي يعني 12 قد قد، هادي هي 3 وهادي هنا هي 6 وهادي هي 9، هنايا كاين الواحد وكاين الجوج. اذا لاحظنا هنا هادي فين مشات دوك هنا سي لانديس اورير عندنا هو الواحد. اذا شنو هو لوكوبلاج عندنا؟ لوكوبلاج عندنا هو تريانجل، تريانجل اطوال واحد، هذا هو الانديس اورير. للاشاره شنو هو الانديس اورير؟ الانديس اورير سي لو ديكالاج، صافي دير اش يعني داك الديكالاج اللي كاين ما بين تونسيون بريمير وتونسيون سكوندير. الفا دابا هنا الفا ديفازاج في او الفا شي يساوي سي ان فوا 30 degrés، يعني ديفازاج لا طونسيون في ا ولا طونسيون يو ا بي، يو ا بي لو ديفازاج اللي كاين ما بيناتهم في يساوي 30 degrés. فوالا دونك هذا الشيء اللي باش ينفعنا هذا الانديس اورير، ايل دون لو ديكالاج اونتر لا طونسيون سكوندير لا طونسيون بريمير، وبالزاويه كتكون بمضاعفه ديال 30 درجه. دونك هذا فيما يخص السؤال رقم واحد اللي درنا دابا سي الانديس اورير. دابا غنشوفو الرابور دو ترانسفورماسيون ام، هنايا الرابور دو ترانسفورماسيون ام سؤال اخر. رابور دو ترانسفورماسيون ام، ام دائما ترانسفورماتور تريفازي كنخدمو فيه حنايا بار فاز، لهذا اش غنقولو سي يعني لو رابور دو ترانسفورماسيون عندنا جوج، عندنا الاندستريال وعندنا نبداو بالاندستريال كنديرو فيه لي طونسيون كومبوزي. دونك سي لا طونسيون U20 على لا طونسيون U1، لا طونسيون U20 على لا طونسيون U1. دونك هنايا لا طونسيون U20 عطاوها لينا هي 410 410، ولا طونسيون بريمير قالوا لنا سي 20 كيلو فولت 20 كيلو فولت. دونك عطاتنا هنايا لو رابور اندستريال سي 0.0205 0.0 205.
اما الورق يعني دوك هنا فيما يخص المعطيات كما كتشوفوا راه هي 410 فولت. دوك دابا حنا في السؤال انسي كو لو رابور دي نومبر دو سبير ان 2 سور ان 1 دو رابور دو سبير ان 2 سور ان 1 هذا بغينا نخرجوا. دوك هذا سي نورمالمون سي لو رابور ترانسفورماسيون العادي بار فاز. دوك ام شي يساوي نورمالمون سي ان 2 على ان 1 كتساوي ايضا في 20 سور في 1. اذا هنا البريمير بريمير كوبلي اون تريانغل دونك عندنا او تساوي في. اذا بقات لينا حنا في 1 دونك سو كي امبليك كو في 1 هي 20 كيلو فولت. 20 كيلو فولت بقات هي هي. والسكوندير عندنا تريانغل دونك عندنا لا تونسيون او 20 410 فولت. حنا بغينا سي في 20 اللي بغينا في 20 نورمالمون مادام لو كوبلاج ايطوال دونك سي لا تونسيون او 20 ديفيزي بار راسين دو 3 اللي كتساوي 410 لا راسين دو 3 في الاخير في 20. في 20 عطاتنا سي سي 200 اي كيلك. دونك حنا نخرجوا العلاقه مباشره ام ام اش كتساوي دونك في 20 سي 410 ديفيزي بار راسين دو 3 على لا تونسيون في 1 سي 20 كيلو فولت دونك هي 20000. عطاتنا هاد لو رابور سي 0.0118 فوالا. هذا السؤال رقم 1. اذا السؤال هذا اللي خدمناه دابا هو السؤال رقم 1. دونك السؤال رقم 1 سؤال رقم 1 كانوا فيه ثلاثة الأسئلة فيه اش من كوبلاج ولا انديس اورير و رابور دو ترانسفورماسيون انديس سريال و رابور دو ترانسفورماسيون عادي. دونك هنايا الإشارة باش نشوفو تا عندنا 410 ديفيزي بار راسين دو 3 عطاتنا سي 236.71 دونك هادي سي 236.71 فولت. فوالا هادي سي لا تونسيون سامبل يعني بحال ما بين النوتر و يعني فاز ما بين النوتر والفاز في السكوندير. السؤال الثاني اش يقول؟ السؤال الثاني كالكولي سون كورون اسينيي او سكوندير. دونك دابا حاليا غنخرجو السؤال الثاني فوالا. دونك دا السؤال رقم 1 هو خرجناه. دابا السؤال رقم 2 باغين لو كورون اي 2 اش يساوي لو كورون اي 2 نومينال اش يساوي. دونك هنا مادام عاطينا في العلاقه عاطينا هاد اس دونك اس نورمالمون يمكن لنا نخرجوا بها اني لا تونسيون او نخرجوا بها لو كورون بليتو. اذا السؤال الثاني السؤال الثاني عندنا اس نومينال اس نومينال سي نورمالمون راسين دو 3 راسين دو 3 اي ان اي ان اللي كتساوي نفس الشيء راسين دو 3 اي 2 فوا اي 2 فوالا. دونك هنايا بغينا نخرجو حنا اي 2 نومينال اي ان نومينال اي 2 نومينال. دونك هنايا سو كي امبليكو لو كورون اي 2 سي اس نومينال ديفيزي بار راسين دو 3 فوا لا تونسيون اي 2. اذا ابليكاسيون نيميريك عندنا 1000 ميجا فيا 1000 كيلو فيا بليتو اللي هي 1 ميجا فيا فوالا. دونك 1000 كا فيا اللي هي 1 ميجا فيا. دونك هنايا سي 1000 دونك 1000 عاد نزيدو الكيلو ديفيزي بار راسين دو 3 فوالا تونسيون اي 2 سي 410 410 دونك اكو ايتيغال لو كورون دو نومينال ايتيغال سي 1408.17 فولت. فوالا. دونك هنايا السؤال اللي من بعد السؤال اللي من بعد دونك ليسي اون كور سيركوي ا ايتي افيكتوي. دابا حنا في السؤال رقم 3 لاحظوا معنا السؤال رقم 3
Donc, l'essai en court-circuit a été effectué par la méthode du double wattmètre. On note PAC et PBC, les mesures correspondantes, sachant que I2 est égal à I2 nominal. On a relevé le wattmètre Lolini PAC indiquait 22 kW et le wattmètre Tenney PBC, il m'a indiqué moins 11 kW. Calculer RS, la résistance ramenée au secondaire, la tangente phi C et XS, la réactance ramenée au secondaire XC. XS plutôt. Donc, la mesure, c'est un transformateur triphasé. Yani, l'étude, les phases, L1, L2, L3. Donc, Adawa transformateur. Donc, Adna. باش نهضروا على هاد لا ميثود دو وات ميتر. هادو هما لي بورن A B C. دونك هنايا باش نديرو الوات ميتر ال نوزا شنو هو لو بوان لي هو يعني كومون كيما كتشوفوا هنايا عندنا بي A سي بي بي سي على لو سيركوي طونسيون ما بين يعني لا بورن A و بورن سي بي لا بورن B و سي. اذا هنايا اش داروا لينا؟ ils ont inséré يعني deux wattmètres. Le wattmètre الاولين هو تحط هنايا و الوattmètre الثاني تحط هنايا. اذاك اش داروا فيه هنايا؟ دونك لو سيركوي كورون في الفاز الاول. دونك هذا هو الوattmètre رقم واحد. لو سيركوي طونسيون ديالو هو هذا مع سي لا بورن سي. الوattmètre الاخر هو هذا الوattmètre جوج. لو سيركوي طونسيون وهذا مع سي. اذا سي كانت مشتركه. دونك هذا هو بي ا سي وهذا شنو هو بي بي سي. دونك هنايا من خلال السؤال اطلبوا منا باش نخرجوا نرجعوا الاسئله. دونك ار اس فوالا. دونك هنا كنعرفوا بان ار اس ملي كنخرجوها من خلال ان سي اون كور سيركوي. عندنا لي سي اون كور سيركوي في الترانسفورماتور كنقولوا بان P1CC, laissé en court-circuit de transformateur triphasé, est égal à 3 fois RS, la résistance ramenée au secondaire, fois J2 au carré, J2 nominal au carré. Or, secondaire couplé en étoile, donc secondaire couplé en étoile, adna I tout ça, oui, J. I تساوي G. إذا العلاقة اش بقات هنا؟ P1CC كتساوي 3 فوا RS فوا I2 نومينال أو كاري. حنا قالوا لنا RS اش كويت إيكال. دونك RS اش كتساوي هي P1CC على 3 فوا I2 نومينال أو كاري. I2 نومينال أو كاري. التطبيق العددي. P1CC مازال ما خرجناش عفوا. اذا هنايا من خلال لا ميثود دو وات متر اش كنديروا؟ عندنا لا بويسونس اكتيف. نخرجوا لا بويسونس اكتيف. بويسونس اكتيف وعندنا لا بويسونس رياكتيف. بويسونس رياكتيف هذه كنقولوا حنا لا ميثود دو وات متر. لا ميثود de 2 wattmètres. إذا هنايا فاش كنديرو لا ميثود دو wattmètres عندنا لا بويسونس بي اش كتساوي؟ هي لانديكاسيون ديال الواتمتر الاول زائد لانديكاسيون ديال الواتمتر الثاني. اما لا بويسونس رياكتيف لا بويسونس كوي اش كتساوي؟ سي الراسين دو 3 فوا لانديكاسيون ديال الواتمتر الاول ناقص لانديكاسيون ديال الواتمتر الثاني. اذا حنا اش غنخدموا هاد لانديكاسيون باش نلقاو بي ان سي سي. اذا هادي نورمالمون سي بي ا سي بي ا سي زائد بي بي سي. التطبيق العددي بي ا سي عطاتنا في لا فالور ديالنا سي 22000. دونك هنايا سيتوا دونك عندنا بي ا سي سي 22000 و PBC moins 11000.
Donc PAC c'est 22 000. 22 000 plus ben Kaosen moins 11 11 000. Donc à dire national c'est 11 000 watts. En même temps de rajouter à l'intérieur, donc adna Q c'est racine de 3 fois l'indication du wattmètre l'unité c'est 22 000 moins ben Kaosen moins 11 000. عطاتنا كي نورمالمون شنايايا كي عطاتنا سي 57 000 57 000 157 فيرغول 67 فيرغول 67 فولت امبير رياكتيف. دونك هادي لا بويسونس بي ان سي سي بي ان سي سي وهادي شنايا سي كيو ان سي سي. إذن هنا نرجعوا RS أكويت إيغال RS P1CC دابا ولات عندنا هي 11 000 ديفيزي بار 3 فوا لو كورون إي دو نومينال. إي دو نومينال عطاونا في لا فالور ديالو عطاونا سي 1000 شحال خرجت لنا قبيلة دوك اللي خرجت لنا سي 1400 فوالا دوك هنايا إي دو نومينال سي 1408.17 1408.17 donc 1408,17 au carré, virgule 17 au carré, virgule 17 au carré. Donc on a RS à cette date-là, c'est 0,00 1849 1849 ohms. Ou là RS est égal à 0,00 185. Comme majoration, sensiblement égal. Donc, on est en. Voilà. Donc, à dire RS, on a fait un peu. Donc, on a fait un peu de temps. On a fait un peu RS. Voilà. On a fait RS, on a fait un peu de la tangente. La tangente phi C. Tangente phi C. Donc, tangente. ديال الزاوية طنجونت في سي. إذا قبل من نديرو هذا نحاول ما يمكن تراسيو عندنا هاد لي سي يعني لو تريونغ ديال لي بويسونس. تريونغ ديال لي بويسونس واش عندنا فيه؟ سي ان تريونغ لي فيه الزاوية قائمة. دونك عندنا هاد هادي لا بويسونس بي ان سي سي وهادي هي كي ان سي سي وهادي نورمالمون سي اس ان سي سي شي كله في الكور سيركوي وهذه هي الزاويه اللي غنبحثوا عليها حنا دابا اللي كسيدي بغاو الطونجون ديال في سي. اذا حنا الطونجون شناهي؟ سي كوتي اوبوزي سي كوتي اجاسون. اذا طونجون في سي اش كتساوي؟ دونك طونجون في سي طونجون في سي كتساوي سي كيو ان سي سي كيو ان سي سي على بي ان سي سي. تطبيق العددي دونك عندنا بي ان سي سي 57 000 بليتو كي ان سي سي يلا خرجناها يبقى لا فالور ديالك تبان هنايا. دونك دونك كي ان سي سي ها هي 57 157.67. دونك 57 000 57 157.67 divisé par 11 000. Donc, c'est la tangente phi C. Tatbiq adadi, c'est 5,19. Et dans la nature générale, tangente phi C, c'est 5,19. فوالا السؤال اللي من بعد منه طلبوا من اكويت ايكال اكس اس اكس اس اش كتساوي. دونك نورمالمون حنايا تيهضروا لنا على ترانسفورماتور بغاو نورمالمون الهدف ديالنا يعني لو موديل ايكيفالون فيديو سكوندير كتكون عندنا اش ار اس وكتكون عندنا اكس اس. دونك هذا والترانسفورماتور
حنا بغينا نخرجوا هادي شحال، حنا خرجناها بغينا نخرجوا دابا، يعني بغينا نخرجوا هادي شحال وهادي شحال، هادي ديجا خرجناها، دابا هادي اللي مازال باقيين بغينا نخرجوا اكويت ايكال اكس اس. اذا هنايا الا جينا نشوفوا هادو تريونغل ديال لو تريونغ او لاد لامبيدونس رامينيا سكوندير، نورمالمون واش عندنا فيها؟ عندنا هنا ار اس وهادي سي اكس اس كتكون يعني ديفازي ب 90 دوغري، وهادي لامبيدونس لامبيدونس زد يعني غاموني او سكوندير، هادي هي زد اس نورمالمون الزاوية. مادام هاد سي اونكور سيركوي عندنا هاد الزاوية المعروفة هي الزاوية في سي، زاوية في سي اللي دار. اذا هنا بغينا نخرجوا اكويت ايكال اكس اس، دونك توجور عندنا نفس طونجونت، عندنا طونجونت في سي، طونجونت في سي سي كوتي اوبوجي على كوتي ادجاسون، كوتو اوبوجي سي اكس اس على ار اس، سو كي امبليك كو اكس اس سي طونجونت في سي مضروبة في ار اس. تطبيق العددي، طونجونت في سي سي طونجونت في سي سي 5.19 فوا لا ريزيستونس ار اس، لا ريزيستونس راماني او سكوندير اللي خرجنا قبيله سي 0.0018 بالماجوراسيون، دونك اكس اس اش عطاتنا في لا فالور ديالها سي 0.0095 اوم. دونك هادي هي اكس اس اللي كنبحثو عليها. علاش كنبغيو نخرجو حنا الار اس و اكس اس؟ باش نخرجو لا شيت دو طونسيون، لان ان ترانسفورماتور لا طونسيون افيد. دونك خرجنا ار اس كما كتشوفو، خرجنا طونجونت في سي وخرجنا اكس اس، الهدف ديالنا باش نخرجو حنايا لا شيت دو طونسيون، لان ترانسفورماتور افيد كتكون عندنا لا طونسيون سي في 20 وفاش كتشوتا كتولي في 2. سؤال اللي من بعدو، السؤال اللي من بعدو دونك هنايا اش طلبوا منا؟ دونك تبع معايا مزيان. السؤال الرابع، دونك ديجا حنا خرجنا ار اس خرجناها و طونجون في سي خرجناها و اكس اس خرجنا، دابا طالبين منا بان بوغ ان دي بي ديال اي 2، دونك هادي سي لو كورون اي 2 1400 امبير سور اون شارج كاباسيتيف ايكيليبري دو فاكتور دو بويسونس، يعني ماشي شارج اندكتيف، شارج كاباسيتيف اللي كتساوي يعني 0.8، يعني فاكتور دو بويسونس اش كوسينوس في تساوي 0.8، وينما لا شارج الي كاباسيتيف. اش بغاو يخرجوا كالكولي دلتا في 2 يعني لا شوت دو طونسيون، ونخرجوا لا طونسيون او 2، هنا تيهضروا على في بار فاز، هنا اونتر فاز في السكوندير، وبغاو لو روندمون. دونك شحال من سؤال طالبين منا في السؤال؟ 4 3 اسئله، وردوا معاهم البال مزيان. اذا غنخرجوا اول حاجه دلتا في 2، دلتا في 2 نحطوا العلاقه ديالها، يمكن لكم دائما ترجعوا للكور ديالي راه ديجا مفصل هادشي مزيان صح مزيان. دونك دلتا في 2 بار فاز اش كتساوي؟ نورمالمون سي ار اس، ار اس جي 2 كوسينيس في 2 بليس اكس اس جي 2، لان كنخدمو بار فاز سينيس في دو اور سكوندير، اور سكوندير ها اور سكوندير كوبلي اون ايطوال، اور سكوندير ايطوال، سكوندير ايطوال. اذا عندنا لو كورون اي دو يساوي جي دو، اذا تو سامبلومون ندير تطبيق العددي، دونك ار اس خرجت لينا سي 0.0 اولا نعاود نكتبها مزيان، دونك ار اس هاد المره نكتب اي 2 في كوسينيس في 2 بليس اكس اس اي 2 سينيس في 2، وراك دابا ندير التطبيق العدد، ار اس خرجت لينا قبيله سي 0.00185 لو كورون اي 2 اللي قالوا لنا نخدموا به عندنا اللي يساوي لنا اش يساوي 1400 اللي عطاو لنا في المعطيات،
هذا سي ان ترانسفورماتور قال لك دو بويسونس، يعني لو كورون طالع عنده دونك سي 1400 و كوسينوس في سي 0.8 بليس اكس اس اللي خرجنا سي 0.0095 لو كورون توجور سي 1400. هنايا سينوس ديال هادي اش نورمالمون كنقدر نجي سينوس سينوس ديال كوس موان زان ديال 0.8 اش عطاتنا نورمالمون سي 0.6 0.6 دوك هاي 0.6 عطاتنا النتيجة النهائية دلتا في 2 لا شيت دو تونسيون في كنتيجة عطاتنا سي موان 5.90. هنا شي واحد يقول كيفاش هو عندك بليس هنايا وكيفاش هنايا اللي بنقول لكم هانتوما ردوا معايا البال مزيان. لاكس ديال سيني لاكس ديال كوسينيس هو هذا اللاكس ديال كوسينيس لاكس ديال سينيس هو هذا. دونك هنا عندنا لو ريسبتور اللي كاباسيتيف كاباسيتيف دونك هنا فين عندنا لا فالور ديال كوسينوس كوسينوس دابا هي دائره انا لو دائره دونك الزاويه اللي كنهضروا عليها مثلا يعني نورمالمون 08 عطات سي 36 دوغري دونك دونك بليتو سينوس انا يعني كنهضروا على السينوس السينوس فوالا هو هذا. دونك هنا الكوسينوس واخا ان انجل بوزيتيف ان انجل بوزيتيف القيمه ديال الكوسينوس كتبقى دائما موجبه سواء الزاويه موجبه يعني اندكتيف او لا كاباسيتيف اندكتيف هي الفوق كاباسيتيف لتحت كتبقى الكوسينوس دائما موجب وانما حنا هنا كنهضروا على ايش على الكوسينوس. اذا هنايا السينوس ديال الزاويه عطاتنا هي هذه موجبه دونك هذه موجبه في السينوس وهذه شناهي في السينوس سي سالبه. اذا هذه اش عطاتنا سي موان 0.6 موان اي بين قوسين موان 0.6 هادشي علاش عطاتنا هنايا الاخر عطاتني واحد ناقص عطاتني واحد ناقص هنايا هاد الناقص ضربنا في هاد العدد ولات هنايا سالبه اي فوالا. دونك هنا دلتا في 2 عطاتنا 2.072 ناقص 7.98 عطاتنا دلتا في 2 عطاتنا سي موان 5.90 فوالا. دونك هادي هي دلتا في 2 دونك هذا كسؤال هذا السؤال اسمحوا لي نشوف السؤال اللي حنا خدامين فيه هذا السؤال الرابع السؤال الرابع دلتا في 2 ثالث دوك الرابع ما كتبتش انا الرابع ها هو الرابع هذا هو السؤال الرابع اللي حنا خدامين فيه سؤال الرابع. دابا خرجنا دلتا في 2 الشق الاول من السؤال الشق الاول من السؤال وهذا دلتا في 2 الشق الثاني من السؤال كم تساوي لاتونسيون اي 2 نورمالمون نورمالمون خصنا السؤال اللي كنسولو عليه دابا سي اي 2 اكويت ايغال. اذا قبل ما نخرجوا الى خاصني نخرج في 20 دابا عندنا دلتا في 2 دابا خاصني نخرج يعني قبل ما نخرج اي 2 اي 2 نورمالمون سي في 2 فوا راسين دو 3 علاش لان عندنا الكوبلاج ايطوال سي لو كوبلاج ايطوال هادي طونسيون كومبوزي طونسيون كومبوزي وهادي طونسيون سامبل بار فاز. اذا هنايا خاصني نخرج هاد في 2 اكويتيغا. اذا نورمالمون في 2 سي كوا في 2 سي في 20 موان دلتا في 2. اذا باش نخرجوا هاد في 20 ديجا خرجناها قبيله في 20 هي اي 20 ديفيزي بار راسين دو 3 ناقص دلتا في 2 خرجناها قبيله هاد في 20 اللي خرجت لنا قبيله 236.71 236.71 ناقص 5.90 عطاتنا في 2 عطاتنا سي 242.61
فولت، 61 فولت. عاد هذيك الساعة في الأخير نجيو نخرجوا لا تونسيون U2، لا تونسيون U2 كتساوي V2 فوار راسين دو 3 اللي هي 242.61 فوار راسين دو 3 اللي عطاتنا كنتيجة نهائية سي 420.21 420.21 فوالا. دونك هادي لا تونسيون U2 تزادت يعني لا تونسيون A8 كانت سي 410 voilà. Voilà. La tension U20 كانت عندنا 410 فولت ولا تونسيون U2 دابا ناش دارت ارتفعت يعني تزادت القيمه ديالها U2 علاش لان عندنا كان عندنا لو ريسبتور الي كاباسيتيف لو ريسبتور سيتي ان ريسبتور اللي هو كاباسيتيف لو كان ريسبتور اندكتيف لا تونسيون ايل فا شوتي voilà. اذا هنايا هذا هو السؤال الرابع الاخير اللي طلبوا منا فوالا. ايوا باقي لنا الروندمون، لو روندمون ساسون كو لي بيرت افيد فال 2.3 فوالا. دوك هنايا ردوا معايا البال، هادي شنو هما 2.3 كيلو وات، شنو هما ساسون لي بيرت فير، هاد 2.3 ساسون لي بيرت فير. بغاو سيدي لو روندمون، نرجعوا العلاقة ديال لو روندمون. Le rendement بالنسبة لان ترانسفورماتور، le rendement عندنا هي لا بويسونس بي 2 على لا بويسونس بي 2 زائد لي بيرت اللي كانوا ضاعوا من بي 1 نورمالمون سي بي 1 اسمحوا لي دونك نورمالمون على بي 1 و بي 1 اش كتساوي بي 1 اش كتساوي هي بي 2 زائد دوك لي بيرت لي ضاعو. شنو هما لي بيرت لي ضاعو؟ هما لي بيرت جول زائد لي بيرت فير. اذا خاصني نخرج دابا لا بيسونس بي 2. بي 2 اش كتساوي؟ بي 2 نورمالمون العلاقه ديال سي راسين دو 3 فوا لا تونسيون اي 2 فوا لو كورون اي 2 فوا كوسينوس في 2. تطبيق عددي راسين دو 3 لا تونسيون اي 2 اللي عندنا دابا خدمنا بها حنا سي 420.21 هادي اللي كنهضر عليها 420.21 ولو كورون اي 2 اللي قالوا لنا نخدموا به همايا مقترحين علينا 6400 وكوسينوس في ديالنا اللي هو كاباسيتيف. دونك النتيجه ديال بي 2 عطاتنا سي 51.64 voilà. وات. دونك هادي لا بويسونس بي 2، لا بويسونس بي 2 نورمالمون 815164.07 وات. اذا هنا نجيو هنا لو روندمون بي 2 سي 81 يعني 51.64.07 على 815164.07 ونزيدها لي بير جول. شنو هما لي بير جول؟ شنو هما لي بير جول؟ هما بي ان سي سي. دابا لي سي اون كور سيركوت خرجوا بيه حنا لي بير جول، ولي سي افيد يعني لا بيسونس بي ان افيد كنخرجوا بها لي بير فير. اذا بي ان سي سي قبيله هي اللي كنا خدمنا بها هي 11000 ليش لي بيرت فير هما اللي عطاوهم لنا دابا سي 2300 عطاتنا سيدي لو روندمون كنتيجه نهائيه روندمون سي 0.98 نجد واحد ارقام اخرين 39. دونك النتيجه النهائيه لو روندمون لا ضربنا في 100 عطاتنا هي 98.39%. دونك هذه هو لو روندمون اللي طالبين منا. اخر سؤال دوك انا واخا المده الزمنيه فاش غنخرج التمرين طوالت، وان الا كان وضحت النتيجه وفهمتوا من خرجنا النتائج هذا هو الاهم بالنسبه لي، واخا يكون الفيديو طويل ما يهمنيش انا. دوك خامسا دوزو السؤال الخامس، السؤال الخامس
On place au secondaire une charge triphasée équilibrée couplée en étoile. La charge c'est dit de la charge équilibrée couplée en étoile. D'impédance par phase, on est dans la par phase Z, ce que ça oui, 0,147 plus J, 0,085. Tout le monde, nous chargeons le courant I2, nous chargeons la tension U2. Voilà. Donc, je suis allé dire. On a rassemblé comme le transformateur d'Yenna. Rassemblons le transformateur d'Yenna. Voilà. Le transformateur, a les points d'Yenna. Donc, on a les trois bobines. Donc, les trois bobines. Voilà. Donc, à demain, nous avons le transformateur de canogalo A, on dit B, on dit C. وهذا كان قالوا هما هو النوتر ما نخدموش به. يعني اش كاين؟ يعني الا نشوفوا لو موديل ايكيفالون ديالو لو ترانسفورماتور، يعني لا شارج ديالنا النقط A والنقطة B. اسمحوا لي عفوا. فوالا النقطة B وهاد النقطة هي C. يعني لو موديل ايكيفالون اللي هي ايكيفالون اش لا ريزيستانس راماني او سكوندير ار اس وهذه لا رياكتانس راماني او سكوندير اكس اس وداك الشيء بار فاز اذا انت هذه غادي تعاود ار اس اكس اس وهذه تاهي عاوتاني ار اس وهنايا اكس اس دوك هذا هو الموديل ايكيفالون ديال الترانسفورماتور نقدروا ندير لكم ليه هنايا فوالا دوك عاد جينا برونشينا حنا هاد لاشارج لاشارج ديالنا اللي عندها ديك لامبيدونس زيد اللي تكلموا لينا عليها دوك لامبيدونس عباره اش عن ان ريزيستانس اون سيري افيك ان رياكتانس فوالا وقال لك كوبلي اون ايطوال حنا كوبليناها اون ايطوال كوبلاج ديالها اون ايطوال فوالا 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 دونك هذيك لا شارج اللي قالوا لينا اكويت هذيك لا شارج قال لك اسيدي هاد لامبيدونس زيد هادي بار فاج زيد كتساوي سي 0,147 بليز جي 0,085 هني هادي شنو هي ار بلس جي اكس جي اكس هادي لامبيدونس زد هني كومبلكس هني هادي لا نوتاسيون كومبلكس اف بلس جي اكس يعني هادي هي ار وهادي هي اكس اذا لا فالور اللي عاطينا هما اللي عاطينا هنايا سي خرجنا حنا قبيله ار اس ولات معروفه و اكس اس خرجنا معروفه ودابا هاد ار هي هادي دونك ار هي 0,147 اوم و اكس هي 0,085 اوم فوالا دابا هادو لينا عارفينهم المطلوب منا خاصنا نخرجوا لو كورون اي 2 قبل ما نخرجوا لو كورون اي 2 نديروا هاد نفس السيركوي خاصنا بحال نديروا لا ريزيستانس ايكيفالونس يعني يعني لو سيركوي ايكيفالون ديالو لو سيركوي ايكيفالون ديالو فوالا لي تروا فاز ديالنا دونك هادي ريزيستانس ار اس مع ار غيتجمعو ار اس مع ار تجمعو ولي رياكتونس راماني او سكوندير مع لا شارج اكس ونفس الشيء غادي نديروها افيك لي زوطر انا يعني نفس الشيء انا باش ما نعاودش نرسمها ليكم هنايا نفس الشيء واش تيم كوبلي اون نيتوال اذا هنا نحاول ما يمكن نخرجوا هاد لامبيدونس زيد كامله لامبيدونس زيد كامله اش كتساوي فوالا هاد لامبيدونس زيد اكوا ايتيغا اذا هاد لامبيدونس زيد باش نخرجوها دوك ندوزو على المراحل بعدا باش بلا ما نحرقوا المراحل دوك اكوا ايتيغا ار 2 غنسميهم انايا ار 2 دونك ها لو ترانسفورماتور تريفازي دونك غادي نسميها انا ار 2
وهذا نسميها X2. نفس الشيء بالنسبة للفاز الثانية. دونك R2 اش كتساوي؟ R2 نورمالمون هي RS بلس R اللي عطاتنا القيمة ديالها RS بلس R. دونك عندنا 0.00185 بلس هاد R اللي عطاونا سي 0.147 عطاتنا R2 كتساوي نورمال 0.1488 اوم. و X2 سي XS بلس X. دونك X2 سي 0.0095 بلس X اللي عطاونا همايا سي 0.085. دونك عطاتنا في النهاية ديالنا سي 0.0 0.0 945 945 945 ohm. دونك هنايا هاد لو كورون اللي ديز هنا، تابعوا معايا مزيان. هاد لو كورون هنايا سي لو كورون جي 2. فوالا، هاد لو كورون جي 2 نورمالمون اللي تيساوي اذن ديجا عارفين حنايا اللي القيمه ديالو راه سي 1400 بليتو. هذا هو اللي كنبحثوا عليه حنايا افيك لا شارج جديده. دونك انا مشيت مع داك السؤال ما قبل الاخير اللي كان عطونا في 1400، وهاد لو كورون اي 2 طلبوه من نفس السؤال. دونك هنا غنخرج انا هاد لامبيدونس زيد، هاد لامبيدونس زيد اللي تحت هاد لا طونسيون كامله. هاد لا طونسيون اللي كاين هنايا سي لا طونسيون، دونك هاد لا طونسيون اللي خارجه هنا من هنا حتى هنا سي لا طونسيون في. اذا هاد لامبيدونس زد 2، هاد لامبيدونس اللي قلنا زد 2، زد 2 نورمالمون سي الراسين ديال ار 2 او كاري بلس اكس 2 او كاري. التطبيق العددي ديالنا ار 2 سي 0, 1488 او كاري بلس X2 اللي هي 0.0945 او كاري. عطاتنا زد القيمة ديالها سي 0.1762 اوم. دونك هادي لامبيدونس زد. دونك انا تبع معايا مزيان الله يرضي عليكم. دونك هنا لو سيركوي ديال الترانسفورماتور كيفاش ولا عندنا؟ لا عندنا هنا هذه هي لامبيدونس زد 2، لامبيدونس زد 2 اللي خرجت دابا. هاد زد 2 راه ولات فيها اش؟ ولات فيها نورمالمون ار اس معها ار و اكس اس مع اكس. دونك هاد لاطونسيون اللي كاين هنايا لاطونسيون افيد ديجا حنا عارفينها سي في 20. دونك عندنا لو كورون جي 2 تساوي لو كورون جي 2 بار فاز هو لو كورون اللي خارج اللي هو اي 2. دونك اش يساوي ليا؟ دونك عندنا يعني لاطون، يعني هاد لاطونسيون اللي قلنا لاطونسيون اللي كانت عندنا هنا سي في 20، يعني لاطونسيون افيد. يعني مادام خدمنا هنايا افيك لو موديل ايكيفالون ودخلنا ار اس اللي كتكون نورمالمون راه مني او سكوندير و اكس اس دخلناهم على شارج ودرنا خدمنا بالامبيدونس ايكيفالونت ديال دوك عليهم في 20 ونخرجوا دابا هاد جي 2. دوك هنا جي 2 سي نورمون سي في 20 على لامبيدونس جي 2. التطبيق العددي ديالنا في 20 عندنا سي 236 236.71 نقزم على لامبيدونس هي 0.1762. جي 2 اش عطاتنا؟ جي 2 اللي كتساوي اي 2 اللي كنبحثوا عليها حنايا عطاتنا كنتيجة سي 1342 1342 فيرجيل بليتو
41. 41. Non pair. D'abord, rajouter le courant J2, il est sur U2. Donc, nous avons la tension V2, les charges au bord de la charge. Donc, nous avons l'impédance adia, l'impédance adia. بحال غادي نسيباريهم دابا باش عرفنا حنا لو كورون لي دايز هنا. شوفوا اسمحوا لي هنا هاد البلاصه غنخدم فيها دابا فاش وليت عارف لو كورون هاد لو كورون اللي ولا خارج اي 2 وليت عارف القيمه ديالو دابا غنخدم على هاد المساله باش نلقى لا طونسيون هاد لا طونسيون في 2 دونك هاد لا طونسيون في 2 غنلقاها ولا لقيت لا طونسيون في 2 غنلقى هاد لا طونسيون اي 2 اذا هادشي اللي غادي ندير اذا هاد لامبيدونس زد اتبعوا معايا مزيان دونك هاد لامبيدونس زد ديجا خرجنا غنخرجها بعدا هي الاولينيه زد هي الراسين ديال علاش كانوا قالوا لنا حنا لامبيدونس زد هي 0,147 في لي زينون سي بلوس جي 0,085 85 قلنا هذه هي اكس وهذه شنو هي هي ار اذا نديرو يعني اكويتي قال لامبيدونس ديالنا هي ار او كاري بلس اكس او كاري التطبيق العددي هي الراسين ار هي 0,147 او كاري بلس 0,085 او كاري وغنلقاو القيمه ديال هاد الزد اللي القيمه ديالها كتساوي 0,169 اوم هذه هي القيمه ديال الزد و تو سامبلومون نخرج في في 2 انا نرجع لتحت نكملها اذا في 2 اش كتساوي في 2 لا طونسيون سامبل هي الزد فوا لو كورون اي 2 اللي خرجنا هاد الزر اللي يلا جوست يلا لين يلا خرجتها دابا اللي هي 0,1698 فوا لو كورون اي 2 اللي خرجنا سي 1342,41 عطاتنا لاتونسيون في 2 هي 227,94 فولت هذه هي لاتونسيون في بقات لي اش لا طونسيون اي 2 اي 2 تو سامبلومون هي في 2 فوا راسين دو 3 مادام عندي الكوبلاج ايطوال اللي هي 227,94 فوا راسين دو 3 اذا اخيرا لا طونسيون اي 2 عطاتنا سي 394,82 فولت فوالا دونك هنايا هذه هي النتيجة النهائية لا طونسيون اي 2 اللي كنبحثوا عليها فوالا غادي نرجعوا على كيستيون اللي كانوا طالبين منا اش طلبوا منا هنايا شي قال كنا فوالا لو كورون اي 2 ولا طونسيون اي 2 لو كورون اي 2 هنا نأثروا لكم خرجناه وخرجنا لا طونسيون اي 2 اذا لو كورون اي 2 هو هذا لو كورون جي 2 اللي تساوي اي 2 انا خرجناه و لا طونسيون اي 2 هي خرجناها دونك هنا شرفنا على النهائي ديال التمرين نتمنى تكونوا استفدتوا معايا ولا يعني كنت ننتظر الاقتراحات ديالكم والاراء ديالكم وما تنساوش تابوناو في القناه وتفعلوا الجرس باش دائما يبقى يوصلكم جديد السلام عليكم ورحمه الله تعالى وبركاته